بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ قدیمی اگدان مراگش ءِ تہا مرچی شمارا وش اتک کناں۔ امیدیں کہ شمارا مئے پشت ءِ گوستگیں پروگرام دوست بیت و اے ہم مراگش شمارا دوست بیت۔ اے اسماعیل شاہ بخاری و سائیں میوں ایوں ءِ یک علاقہ ءَ، انچو کہ ضلع ٹنڈو الیار ٹو ٹنڈو آدم ءِ روڈ سرا مارا عثمان شاہ اڑیا چہ 1 کلومیٹرے دیما اے درگاہ مارا دست کپی۔ اے درگاہ سک قدیمی درگاہ، ایشی گوشوکانی گوشگ ہمش انت کہ 300 سال کوہنیں قبرستان انت۔ فالو کنے منا، بلے ادا کمے خاموشی سر روگی کہ ادا روچ رامانا ہوں گوشنت کہ جن استیں نا۔ اور اے جناں چہ مردم اللہ پناہ بداں، بلے ما اتکگیں ادا، بیا اے چاریں دیمترا چے مئے واقعہ دیم پیش کپنتیں۔ گوشنتیں کہ جستیں اے چپ بیتگیں، اشترا جستیں چپ بیتگیں علاقہ، نی ما سر چاریں انگا برزا چیزے آ یا نہیں، بیا مئے پشتا۔ اپنے سوہنے کے میں بلہاری جاؤں، ایسے پیا کے میں پل پل واجہ، اے میوہی درگاہ ایں۔ ادا کارئی ہور سالانہ میلہ بھی لگی۔ اے باز پہنچا ہوا درگاہ ایں۔ کراچی ءَ، میرپور ءَ چہ، ایران ءَ چہ مردم کایاں۔ ایشی آکر زیراں گدرین واسطہ، ایشی آکر زیراں تیز ءِ واسطہ۔ عقیدہ۔ درگاہ رہی چاریں دیما۔ ہاں، بلے، بلے۔ کهڙا حال آهن؟ خوش آهيو؟ سڀ چڱا۔ اڇا، ڏي خبر چار، هي تقريبن اهو هي پنهنجو قبرستان گهڻو پراڻو هوندو؟ تقريبن 300 سال۔ 300 سال پراڻو۔ فالو کنے منا، بیائے قبرستان ءِ ندارگا چاریں کہ ادا مردم چنچو پرسکون سرا واب انت و دنیا ءِ مردم چکا شور و آشوب ءِ تہا زندگ انت۔ اور ادا دعا کنت کہ مئے دعا استیں، مارا دل صدق یقین بہ بی مارا۔ اور مئے مراگش ءِ، ما امید کنیں کہ شمارا مئے مراگش دوست بیت۔ اليانو قديمي ميلو آ، اسان جي ابن ڏاڏن کان وٺي شروع آ۔ هن جي تاريخ آ انگريزي 4، 5، 6، سنڌي تاريخ 27، 28، 29۔ مرچیگیں پروگرام مئے دوست بیت قدیمی قبرستان نام سرا، چونکہ شمارا ما یک پروگرامے پیسرا نام داتگا کہ ما کوہنیں قبرستان نام سرا یک نوکیں مراگشے دیما آرگا ایں۔ اور اے انشاءاللہ شمارا مئے چینل دوست بیت، مئے چینل لائک بکنے، سبسکرائب بکنے۔ امید ایں کہ دیمترا ما یک نوکیں چیزے ما شما واسطہ آرت بکنے۔ منتواراں، اللہ حافظ۔ جو شب وصال میں مصطفیٰ چلے جی میں ٹھان کے عرش کی، تو زمیں سے عرش۔